محمد وآل محمد۔ نعرۂ حیدری، پھر بھی نعرۂ حیدری۔ حسین ذبحِ عظیم توں ہیں تے کریم ابنِ کریم توں ہیں۔ اے لوگ تیکوں حسین آہدن تے اصل محمد دی میم توں ہیں۔ حسین او بے مثل امیر اے، امیر اے جو جھولا جیندا ملک جھٹیندے۔ کوئی ہے مثال؟ نہیں، نہیں، مثال تاں ہے ہی کوئی نہ۔ حسین او بے مثل امیر اے جو جھولا جیندا ملک جھٹیندے۔ حسین او ہے رئیسِ اعظم، تحفے جیندو خدا بھڄیندے۔ حسین او شاہ سوار ہے لوگو، سواری جیندی رسول بݨدے۔ سواری جیندی رسول بݨدے۔ پکڑ کے زلفاں نبی دے ہتھ وچ حسین عید الفطر منیندے، منیندے۔ تہیں محمد زمانے اندر جہان سارے کوں ݙس کے ٹر ڳئے، میں کل نبیاں دا بادشاہ ہاں، حسین میݙا وی بادشاہ ہے۔ میں کل نبیاں دا بادشاہ ہاں، حسین میݙا وی بادشاہ ہے۔ بھائیا، ٻہوں مقام ہے حسین دا۔ اے جیڑھے مدینے ہن، حسین ناز منوائن، ناز منوائن، سر سجدے چ ہا۔ اللہ ہی چپ ہے، محمد ہی چپ ہے۔ اللہ فرمائے، مرضی نال لہہ تاں لہہ پیا، ایکوں نہ روا۔ ناز ہے نا۔ راہب دے لکھے نہ ہن، حسین آپ لوح و قلم تے لکھن۔ مرضی ہے نا حسین دی، پھردا جو ہے۔ بس اے شان ہئی، ہݨ ارمان سݨ۔ میں شہید دا واقعہ پڑھداں، جیڑھا پیدل ٹرنا سنگیا، جیڑھا ماء کوں ماء نائی سݙ سنگدا، کیویں امت توں پاݨی، پاݨی منگیا۔ میں اوں شہید دا واقعہ پڑھداں، جیڑھا پیدل ٹرنا سنگیا، جیڑھا ماء کوں ماء نائی سݙ سنگدا، کیویں امت توں پاݨی، پاݨی منگیا۔ اوندے پیو مظلوم دیاں ہتھاں تے، اوندے پیو چئی کھڑا نا، مظلوم دیاں ہتھاں تے، ہا چولا رت وچ رنگیا، جیندی نیزیاں لاش برآمد کیتی، نالوں ماء دا محمل۔ میں اوں صغیر دا واقعہ پڑھداں، جیڑھا پیدل ٹرنا سنگیا، جیڑھا ماء کوں ماء نائی سݙ سنگدا، کیویں امت توں پاݨی، پاݨی منگیا۔ اوندے پیو مظلوم دیاں ہتھاں تے، ہا چولا رت وچ رنگیا، جیندی نیزیاں لاش برآمد کیتی، نالوں ماء دا محمل لنگھیا۔ بس ہائے ہائے پئے ڳئی وچ دھرتی دے، جݙاں تیر حرمل دا چلیا، الٹ کے پیو دیاں بازواں توں معصوم اڳوں ڳل جھلیا، الٹ کے پیو دیاں بازواں توں معصوم اڳوں ڳل جھلیا الٹ کے۔ ݙیکھ توکل آ کھیر پیوا، کدی عرش خدا دا ہلیا۔ خیمیاں کوں کمڑی دی آئی، بھلا او ناز خیمیاں کوں۔ مقدمین پڑھدے ہوندے ہن، آ وسما دی جھولی وو، میݙا چونٹیاں والا، ماں دی حسرت آئی۔ آ وسما دی جھولی، میݙا چونٹیاں والا، ماں پہلا ویݨ کیتا ہے۔ رو رو آکھے دردی ستائی، اڄاں نم تیݙی میں تھنڄ چھڑوائی، نہ ݙتم رڄ کے لولی۔ میݙا چوٹیاں والا۔ ٻیا ویݨ آئے نعیم جھٹیندی، او تیݙا ݙاڈھے پینگھا او۔ نعیم ساندی میں چٹگا ݙیندا، اڄ سانگ تے چایا، اڄ سانگ تے چایا، کھولی وے چوٹیاں وال۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت زوار خادم حسین اعوان، انہاں توں بعد ذاکر اہل بیت زوار سید مدثر عباس شاہ صاحب آبیہل، انہاں توں بعد ذاکر اہل بیت فیصل عباس رتن۔